بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے حدیث ءِ موضوع مسلمانی ماہ، ماہ محرم الحرام ءِ دہمی روچ، دہمی تاریخ، یوم عاشورہ ءِ فضیلت ءِ بابتا انت۔ اے حقیقتاً یک عظیمیں روچے، پرچا کہ اے روچ تہا رب العالمین سبحانہ و تعالی حضرت موسی علیہ الصلوۃ والسلام گوں آئی ءِ قوم ءِ مردمانی گوما رب العالمین نجات داتا و ہمے وڑا رب کریم سبحانہ و تعالی اے روچا فرعون گوں آئی ءِ قوم و لشکرا رب العالمین سبحانہ و تعالی آ غرق کتاں دریائے تہا۔ تو حضرت موسی علیہ الصلوۃ والسلام رب العالمین ءِ شکر چہ پیما ادا کو؟ حضرت موسی علیہ الصلوۃ والسلام اے روچا روچگ بیت تاکہ ما رب العالمین ءِ شکر ادا بکناں سبحانہ و تعالی گا۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہم اے روچا روچگ بیت علیہ الصلوۃ والسلام۔ حتیٰ کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث تہا کہ بی بی عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنیت، جاہلیت ءَ قریش ءِ مردم عاشورہ ءِ روچا روچگ بیتگاں، وکان النبی صلی اللہ علیہ وسلم یصومہ، و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہم علیہ الصلوۃ والسلام اے روچا روچگ بیت علیہ الصلوۃ والسلام۔ تو شاہد ہمشے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مکہ ءِ تہا اے روچا روچگ بیت علیہ الصلوۃ والسلام، عاشورہ ءِ روچا۔ و ہمے وڑا صحیح بخاری، صحیح مسلم ءِ حدیث انت، حضرت ابن عباس رضی اللہ عنہما ارشاد فرمائنیت، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم وہدے کہ مدینہ شریف ءَ آتک، دیتے کہ یہودی عاشورہ ءِ روچا روچگ دارنت۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ جست کتاں، گوشتے کہ شما پرچی اے روچا روچگ دارے؟ تو یہودیاں گو کہ اے روچا رب العالمین سبحانہ و تعالی حضرت موسی علیہ الصلوۃ والسلام گوں وتی قوم ءِ مردمانی گوما رب العالمین سبحانہ و تعالی نجات داتاں چہ فرعون ءَ چی۔ تو یہودیاں گو ما اے روچ ءِ تعظیم ءَ کنیں، لہذا مرچی ما روچگیں۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، گوشتے کہ نحن اولی بموسی منکم فامر بصیامہ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ما چہ شمارا چہ اولاتریں، پرچا کہ حضرت موسی علیہ الصلوۃ والسلام منی وڑے پیغمبر و رسولے بیتا، رب العالمین دیم داتا سبحانہ و تعالی۔ انگا چہ شما یہودی مرچی دعویٰ بکنے کہ شما آئی دین سرا ئے، آئی دین تابعدار ئے، لیکن شما آئی دین مرچی تبدیل کتگ، شما آئی تہا تحریف کتگ۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ما شمارا چہ اولاتریں کہ ما اے روچا روچگ بداریں۔ موسی علیہ الصلوۃ والسلام چہ ما نزدیکتریں چہ شمارا چی۔ فامر بصیامہ، اور پیغمبر صلی اللہ علیہ وسلم حکم داتاں صحابہ کرام کہ شما ہم اے روچا روچگ ببے۔ اور بایدیں کہ ما بزانیں عاشورہ ءِ روچ ءِ روچگی مسلمانان سرا برے فرض بیتا، بلے ہو ماہ رمضان ءِ روچگیانی فرض بیگا چہ پیسرتر عاشورہ ءِ روچ ءِ روچگی مسلمان سرا فرض بیتگ۔ لیکن وہدے کہ رب العالمین سبحانہ و تعالی ماہ رمضان ءِ روچگی فرض کتا تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، انچو کہ صحیح مسلم ءِ حدیث انت، ہر یک شخص لوٹی عاشورہ ءِ روچا روچگ داری، آئی ءَ اجازت ایں، وتی مستر وت ایں، اور انگا یک شخص گوشی ما عاشورہ ءِ روچا روچگ نہ داراں، آ وتی مستر وت انت۔ فمن احب منکم ان یصومہ فلیصمہ ومن کرہ فلیدعہ۔ دگہ روایت تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ فمن شاء صامہ ومن شاء ترکہ۔ ہر یکے لوٹی اے روچا روچگ داری تو وتی مستر وت ایں، ہر یکے گوشی ما روچگ نہ داراں، آئی واسطہ ہم جائز انت۔ تو اے بہرحال مئے مرچیگیں موضوع عاشورہ ءِ روچ ءِ فضیلت ءِ بابتا، ہما کہ مسلمانی ماہ، ماہ محرم الحرام ءِ دہمی روچ انت، دہمی تاریخ انت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سنتاں سرا عمل کنگ ءِ توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔